إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في القرآن الحكيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فسبح بحمد ربك وقم من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين وقال النبي صلى الله عليه وسلم أسأل الله الجنة وأعوذ به من النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما رب زدنا فهما اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الأسكار اللهم اهدنا الصراط المستقيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم تقبل دعاءنا وصلى الله على النبي الكريم محمد وعلى آله وأصحابه أجمعين تمام قسم الحمد والثناء شكر صفات بيان الله تعالى سيد الله تعالى سيد الحمد والثناء شكر صفات سيد سيد درود السلام محمد رسول الله صلى الله عليه وسلم الحمد والثناء درود السلام موضوع يسر سيرة النبي صلى الله عليه وسلم اور ات موضوعس تحت یس یم برونہ اسہ وضاحت کرے جو مسندر کہ یم سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف تدبیر اس بناو حج کس موقع صدر کیاز کی مشرکین مکہ یمن اس خوف کیا حج کس وقت صدر یعنی دعوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوات لوکن دار اور اپتن کر اس وضاحت کہ حج صدر کس کا دس دعوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپتن یلی حج وقت میں اختتام سپدو اور یہ مقرش اس یہ آئی پنن گرن کن واپس ات حالت اندر کہ یہ اس مطمئن مگر یہ اس پنی جائے دو فرسل نمو کہ اس ایسا دو آتھو خاص تاوجہ
یعنی یس یہ اسلام ات متعلق کرو اس کے تدبیر قائم ام پتن روز یہ باہ مشور کران پانوی لگ مشور کریں اور مشور اندر آئے کہ تدبیر طے کرنے کہ یہ تدبیر اگر اس اپناو یہ وہ سجس نعوذ باللہ اسلام اچ کران تمام نعوذ باللہ مقلی اسلام ناوی اگر اس یہ من تدبیر ان پر عمل کرو یعنی حج پت یہ تدبیر یہ سوچ کہ اس کو وہ تدبیروں سے ہکو مقابل کرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ہم یہ سے نعوذ باللہ اسلام ناوی نشان میں اور یہ من تدبیروں درش ساری خبرنی تدبیر اصل مزاق کرو تحقیر و استہزاہ رویش اپناو گنی جس تدبیر یہ سوچ کیا ایسا سا اسو یہ اثر یہ مسلمان اسو کوشان یہ کوشان اسو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ من سے اسو تحقیر کرا حقارت اسو یہ من کرا استہزاء اسو یہ من سے کرا اور ایک مقصد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو صحابہ سب مس رضی اللہ عنہم یہن ہمت پھٹیت کم یہن حوصلہ قسم پاس سم سے ایسے کنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم المتعلق اسی موئی ونان کہ ایسا چھو نعوذ باللہ امس میں چاہمو جادو کرنی منزل زبان اسی نعوذ باللہ شاعر منزل زبان یمچی پاگل منزل زبان یمچی کاہن منزل زبان یمن نشی شیطان یوان منزل زبان یمچی جادوگر منزل زبان یمچی اپوز منزل زبان یمچی بناوٹی یمچی پانے یمکات بناوان پرچو دوان یہ گئی اسمیت وحی نیسے اور ایسے کنت یلیم اچانوس کن کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکان تہند یوان گسان اس وشان تیمن کن اندر اور یم کیا اس ونان حقارت آمیز لہجس اندر اس ونان یوں ہے ایسا چس شخص یو سانین معبودن خلاف اونگی چھ کھڑا کر یو سانین معبودن خلاف چھ بنا یل کمزور صاحب سمد اس وشان رضی اللہ عنہ یمن کو حقارت اس کرا ہے وشو سا اوہ حسا تہینی شو یم زمین ایک بادشاہ یم حسا چھتی مک اللہ تعالیٰ ہن کر یمن پر احسانات اس بغیر مگر اللہ تعالیٰ ہن کو یہاں یہ نقش یک کنت بیان ان اللذین اجرمو کانو من اللذین آمنو یزحکون یم مجرم چھو ایمان والے مزاق کران احسان چھو یمن وَإِذَا مَرُّوا بِهِمْ يَتَغَامَزُونَ اور یہ یمن اسی بیوان چھ یم چھ اش نٹ آسن آخی کس کرا یم چھ اشن آسن گدا یم چھ آمن کن اشن سن کی شار آسن ہاوان مگر اللہ تعالیٰ فرماوان یمن متعلق بے کیا شیع وران وَإِذَا رَعَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاءِ لَزَالُونَ یلیم یمن مردن وشان چھ یمن مسلمانن وشان چھ اور یم چھ دبان وشو سا یم حسا گئی تم لوکیم ڈلمی چھ یم حسا چھ تم لوکیم گمراہ چھ نعوذ باللہ گمی یم مشرکین مکہ یم اس یہون دی اصل یہون دی مزاق کرو یہون دی پھت کرو یہون دی ما باقی تانزنی کرو آتندر آئی یسا کسرت یزا کسرت سان اس مسلمان تان زمین کران یمن سیت پام دیوان یمن بربل ونان یمن مزاق کران یمن سیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی پان تبیت ام سیت متاثر متاثر آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبیت ام سیت کرن اس کنت کہ اللہ تعالی فرماوان وَلَقَدْ نَعْلَمُ عَنَّكَ يَزِيكُ صَدْرُكَ بِمَا يَكُولُونَ یقیناً چاہیس معلوم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
کہ یہودو قطو سوچ تہن سینہ مبارک تنگ گسا، مگر تدبیر آئے بیان کرنے کی ثابت قدم کس کا روزو دے، فسبح بحمد ربک پنس رب سنس تسبیت حمود ازو بیان کرا، وکم من الساجدین بے بنویو پنن پان سجد کرن والو مز، وعبد ربک حتا یاتیک الیقین بے روزو پنس رب سنس عبادت اتان کرن یتنک متصل بس ملاقات رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتوس دل مبارک تنگ گسا، یہ مشرقین یمن تنگ اس کرا تان اس دیوار بربل اس ونا اچھن اس گندار مزاق اس کرا، اللہ تعالیٰ کھیچ اہن شکل گوڑنے کہ تہن سینے مبارک اس تنگ گسا نمسا چاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مگر تو شکل نے جو ثابت کرنی اس قدر تصابق ہے یم سات شیطان اس اٹیک کر، یم سات اس کونی لحاظ ازمائش اس یوان سنس ایمان اس سانن اعمال ان سات کیش کرم رب سو چھ قصر سان تسبیح بیان کر، اللہ تعالی سن چھ حمد و ثنا بیان کر، بی رب سو چھ روزی عبادت کران اتا نتا نت موت سے ملاقات گس، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تدبیر بیان کرنا یہ حکم آو تھی روز پہ رب سسبیح بیان کر، یہ ہکو نو تہ کہین مے گڑ یہ ہکو نو تہ کھ نقصان واقع یہ ہکو نو تہ کمزور کرت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر شرط چھ یہ پنس رب سسبیح روز بیان کر، پنس رب سند حمد و ثنا روز بیان کر، پن پان بنو سجد کرن والو مز ربس بروکن کرو کثرت سان سجد، یہ گام باسی وای انسان سن سات کیا کرے ان ساتن چھنہ گورس نش گسو ان سات چھ رابز برخو گسو، نماز نوافل نماز پڑھ دعا کثرت سان کرے، اللہ تعالی سن حمد و ثنا کثرت سان بیان کرے، اللہ تعالی چھ تیتا مشکل حل کرا، اگر کوسی گام آسن پہاڑن برابر، اگر کوسی مشکلات آسن بڑن پہاڑن برابر، ان کے وجہ سے چھ رب آسانی کرا، ان کی وجہ سے چھ اللہ تعالیٰ ام غم دور کرا، ان کی وجہ سے چھ رب سے ذکر کرنے کی وجہ سے اللہ تعالیٰ سن اللہ تعالیٰ اس بروخ کثرت سا سجدہ کرنے کی وجہ سے تمام مشکلات حل گسا، تمام پریشانی دور گسا، بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے یہ حکم کہ یم اعمال دوت کرا، نمبر زر انا کفینا کل مستحزین، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم استرزا کر چکارا اسس کرو تہی کفایت یمن متعلق اسس چھ یمن بروخن تہی کافی یمن مقابلس من چھو ہنش تہی کافی، یعنی رب چھو تہی تربو دوی مو باوڈیو تہشو پنو رب سو تہشن یمن خسنی ضرورت کی یم کم چھو اللذین یجعلون مع اللہ الہ آخر، یہ چھ تم بدترین روح کشر پہ سمجھاؤ یہ نائچ یہ کیا سمجھا تہن ذات مبارک یم کتن تہن ادب و احترام بجا، یم تم خبیص انسان دنیا پہ یم یت روی زمین پہ تم بدترین انسان، یم پنس معبود برحق شریف ٹھہران، یم پنس معبود برحق ست باقی تم منگا باقی حاجت روا زانا باقی مشکل کشا زانا باقی کم دور کرن ول زانا باقی مشکل دور کرن ول زانا، یم رب سے باقی پکارن باقی معبود زانا باقی معبود برحق زانا، مگر اللہ تعالیٰ فرمان فسوف یعلمون، امیک نتیج زانا ان قریب یسم شرک چھ کرا، یسم رب کائنات سند ذات ست شرک چھ کرا، یسم تہند ذات مبارک ست استنزا چھ کرا، تہ چھو مزاق کرا، تہ چھو آسان آسان تہ چھو اچھر آسان گدا ان قریب وچھن امیک نتیج، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو کتھو سیت آئی یم آیتو سیت آئی تسلید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور اتھے کنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی اتوان
ki ya Rasulullah sallallahu alaihi wasallam yim yim harakat karam yim ya na samaj insan na faham luk tah khilaf ima atel ki karam tah chu hamle karam tah chu istizah karam tah chu tanaz ni karam emuk wabal chi man pane tolun ya Rasulullah sallallahu alaihi wasallam wa laqad distuhziya bi rusulin min qablik tah prosh di yimla rasulullah تمن ستاي استزاه كرني يا رسول الله صلى الله عليه وسلم فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون مگر ایمیق نتیج کیا دا ایمیق نتیج دا یہ کہ یہ مزاق ہے سدا وا یہ محسی مزاق ہے اس کرا یہ استزاء اس کرا یہ ول ایمی عذاب پان یہ بنی استزاء مستحق پان یمن کور اخ عذاب اسندر ودیما اللہ تعالی ہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو بانو یس حج پت یمو فصل کو کہ تدبیر اپناوس کہ تدبیر اپناوس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمزور کرنے خاطر یہ دعوت اسلام کی دعوت ختم کرنے خاطر اور اخ اندر کوس بانش تدبیر مذاق کر صاحب صاحب سے پیغمبر صلی اللہ علیہ وسلم احسن یمن ایسے کنت تحقیر است اسن زہ چروی شپنا دویم لوکن منی یمن مسکات بوزن یعنی یجم کو جائے اسن کو مجبور اسن در کن اجتماع اسن در لوکن دین یم اسن کھڑا گسان دویم حرکت کر مشرکین نے مکہ ہوئے کہ یمن دمن کو جائے کا کرنا اور ان خاطر کیا او تدبیر سوچنا کہ کسے چھن دن یہ اس کا حبوز سنا آس دی اکل تاوہین چھو بنا یوس تاوہین چھو بنا یوس بوز دین چھو بنا دبان چھو یہ چھو ڈولو ایس اس کا حبوز بوزو مگر یہ چھو مشرکی نے مکہ نے اس کا سنا یہ اس دمو تدبیر اپنا مس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان خلاف اسلام اس خلاف صحاب سب ان خلاف مگر یمو اسن تای کرن یلس وشور کو جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت و تبلیغ شروع کرا لوکن دعوت دیوا شور ایزو کر شروع گلی جو بچاوا یمن ایزو تو دیوان باقی لوکن کا بوز نہ بلکہ یم باقی لوک ش یمو جو خاجائی دور کرا یم گسن چلی شروع گل مچو یمن مدیو کا بوز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چلنے وکم جائے تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مل وک کا کرنے اور ایم پتن یم گئی اتندر وری زیادہ اخ کس اتندر حمد بڑاوا کہ اس اس چھن کس دین کا بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرتا یم تجویز گئی یم اخر کس نشوات ناوان اخر کس ورات اور یم گئی اس پٹ عمل کران سختی سان تے مختگی سان روز یم اس پٹ عمل کران حتا کہ نبوت کو کس پوچ وری پوچ وری اس نبوت گوڈنی جت مول ام ساتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن مشرکین مکہ اندر یوسیوں کے اجتماع واسی مجموع واسی ملوکل ہوتی ہوئے جمع گمت آخت اندر میں ایج بارنی چاہتے ہیں پوچھے ہوئے اس کو بوا تو تلاوت کا مقمی اور روک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امساتن کر تلاوت سورة النجم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھے ہوئے اس کو بوا تو اور سورة النجم کو امساتن تلاوت یمن بروک کنیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر معاملو کتا سخت ہوئے نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ نماز میں قرآن ایسا پڑھا اکثر اس روز کیو تہجد سطر یہاں سے قرآن تلاوت کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور زیادہ تر یہ تلاوت تہجد سطر کرا یہ قرآن ایسا پڑھا یہ مشرکین مکہ یہ اس قرآن نازل کرن والس قرآن انن والس تو قرآن اس بربل ونا لیکساران غلط کلام کران استعمال اور اللہ تعالیٰ کرائے مبارک نزل اللہ تعالیٰ کرائے مبارک نزل وَلَا تَجْحَرْ بِصَلَاتِكَ وَلَا تُخَافِتْ بِهَا
وابتغي بين ذلك سبيلا. يا رسول الله صلى الله عليه وسلم نماز من ما زاد بيت تلاوة كرا زاد حجزن تلاوة كرا نماز من اور نماز زاد لك آواز بس تلاوة كرا بلکہ درمینی آواز من زیاد تلاوة كرا. يا رسول الله صلى الله عليه وسلم سورة بني اسرائيل آيات نمبر 71 یہ سیر کس من لائتا ہے آئی مبارکہ من شانی نزول دے پتا اگر گور سان بوزو کس آیت کات وقت اس پیچھ نیزے دو اور ام ساتھن کیا حالت اس مسلمان اندو ام ساتھ کیا حالت اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندو برحال وشنہی مو نموت فرس کر یہ ام دعوت دے ایسا سو شور اون پلا ایسا سو روح رکھ رہا ہوا ایسا سو نجمال من دعوت بوزن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس مزدونی مو بیاخ تکبیرات اپنو یمو نظر بن حارس یسو دیمو ہیرا تیبی ملکی شام کو یا ایتی قصہ کہانی ہیشنا یعنی ایتی قصہ بوئی کہانی وغیرہ سنا آس بازا پتا جگہ ایتی قصہ کہانی آسا بنا یہ نظر بن حارس کو میں بوجھو اندو بہت اسی ہیرا کن ملکی شام کن اتھ ہیچ بھی یمائی قص گوئی کہانی ہیچ بھی چونکہ یم گئی اور یکو اتھ ہیچا یتو یمائی قص کہانی ہیچ تا آگی یت جائے لوکن ہن مجموع و جمع گسا لوکن ہن اجتماع و جمع گسا لوک جمع گسا اور یوز گسا را جائے بوزناوانی مائی قص کہانی اور وہ یم ساتن یمن معلوم و سبدان فلان جائے چھو اس مطلب دعوت دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیش آسان حال حال اتنے منٹ گروہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے مائلس من غامن یما اسی نظر بن حارس و سور گسا یو اسی من کہاں یہ گوزنا وان یو اسی من کس گوئی یہ گوزنا وان یو اسی من شعر و شاعری گوزنا وان اور این پتہ رسول دماغ کیا محمد صلی کلام چاہے میں کو تاسم کیا محمد صلی اللہ علیہ وسلم انہوں کلام چاہے میں خود بہتر مگر یہ قرآن چنا انشاء اللہ تعالی رسول کلام یہ کلام اللہ احمد سے سو اثر کائنات برابر تو ان سے چھ انسان سے تمام غم زل دور گسان دل میں ان سے چھ دل سکون ملا ان سے چھ دل قرار ملا ان سے چھ انسان اس غم دفعی گسان ریکارڈ ہوتے گیم سے چھ غم دفعی گسان بلکہ تلاوت کرنے سے چھ غم دور گسان سکون ملا اطمینان ملان خوشی ملان ثواب ملان دنیا بہتر بنان عقبہ بہتر بنان قرآن شاء اللہ تعالی امکن الفاظ اندر اثر تو یہ نظر بن حارس یہ چھ گسان پریشان لوگوں یہ چھ دپان ہے کیا دلیل مین قصہ گوئی تی شاعر و شاعری تی چھ فائدہ واتناوا ام چھوڑ اب بیاخ تدبیر آخ چونکہ اس مومن چھنا اسی ہمیشہ قیام تسا روزی تو آج تو چھتا تین ساتھ پہ بس زی کمزور اسی یوان یم سیت انسان سن ایمان کمزور اسی یوان کرنا یا اسی یوان مالو دولت دینا ام سیت چھ انسان سن ایمان کمزور گسار سوائے سو یمس اللہ تعالیٰ پنی فضل درم سیت نواز نمبر زی مستورات یون دیو وجہ سیت چھ انسان سن ایمان کمزور ایمان کرنا اسی نظر بن حارس ہوس ام دب ہے مین اسی قصد گوئی چا اوکن چھنے زیاد جوان لوگ زیاد چو ات قرآن سیا در آسر اوکن چھنے لوگ گسا این حس کین گیاون وائجن لوڈی مول اور یہ گوئی من تربیت کرا یہ چاہی چو دعوت آج دوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ من شخص دعوت آج دوان اور تحشی من اجگا تحشی من چھاونا و چھاونا تحشی من دل بیقلاؤ اور تحشیم من والوں نے یہ گیاونا سندر شو مز یہ گیاونا سندر شو سکور یہ منا چو محمد صلی اللہ علیہ وسلم آتما چن سکور آت چن مز شو نظر بن حارس من لوڑیا نمن مستوراتن نمن کورن تیار کران نمن یہ ملچ ہوا اور ان پتن یہ چو کوشش کران اس اندر اللہ تعالیٰ کر سورہ لقمان چی آئی مبارک نزل وَمِنَ النَّاسِ مَنْ يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ اللہ تعالیٰ فرماوان بعض لوگ چھو تیمان یم لہو الحدیث سے ہوا یم تیم دم چیز سے ہوا یم فضول چیز سے یم انسان سو ایمان چھو ضائع کرا یم انسان سو ایمان چھو کمزور کرا گیونے سامان سازو سنتور وغیرہ وغیرہ
مگر اللہ تعالیٰ فرماوان ان کیا کرا ان سے لیزل عن سبیل اللہ بغیر علم نادنی سب بچی میں اللہ تعالیٰ سے بد نشم سے دور کرا یاد تھے تو گیون سے گسان اسلام نش دور گیون سے گسان اسلام نش دور ساز و سنتور سے اسلام نش دور گسان انسان ام سندس دلس مز نفاق پید گسان ہن ہن وار وار ام سند دل مز ایمان نبر نیرا اللہ تعالیٰ سن محبت نبر نیرا اور یہ نیر گیون ساز و سنتور امس مستورات بدکار مستورات محبت رن روزانہ دلس مز یہ بدکری کن لگا یہ حرام کرنے کن لگا امس نش اسلام دور گسان ام سند دل مز ایمان نیران یہ شیطان سن ساتھی بنا یہ شیطان سن وفادار بنا یہ اسلام دشمن بنا یہ دشمن بنا اسلام یہ بنا دشمن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی اللہ تعالیٰ فرماوا یم چیا لائی مہین سب سو ساز و سنتور تم چیز مل ہوان یم سے کہ مت دور سے انسان کران اسلام نش رب سنز وتی نش مگر اللہ تعالیٰ فرماوا اولئک لہم عذاب مہین مگر یہد خاطر آس رسوا کن عذاب یہد خاطر آس رسوا کن عذاب یم انسانس گونس کن آسان لاگان یم انسانس شعر و شاعری کن آسان لاگان یم انسانس اسلام نش دور آسان کران یم انسانس غلط کامین کن آسان لاگان اس یہ گیون اس رکاٹ بدکری ہن کل ابتدا بدکری ہن زن ابتدا گسان ریکارڈو ست گیون ست سازو سنتور ست باجی ستم بدکری ہن کل ابتدا اوی ست گسان یہ انسان یمن من مبتلا گو گارنٹی ام سند خاطر ام سندس دلس اندر گھر بدکری ہن تمنا دہ گھس یہ زیادہ بدکری اندر ملوث دو خود دو ویسے اسلام نہیں دور اوے کر اللہ تعالی نے یہ آیت مبارک انسان ہے کہ ان سے تھسا یہ می کران چھ یہ کو یوں کتر اس اری بھی در نہ قضا مگر کائنات قران فرماوان کہ ان سے تھسا چھ انسان یہ چھ یم چھ فضول کامل مز ان سے بسن یہ چھ تمن کامل مز بسن یم ان سے ایمان چھ کمزور کرا وہ یا کہ دیم یہ ہے اسمون دیم تدبیر تریم شکو کو شبہات توت کریں پرہمگن کریں اسلام اس خلاف تو مسلمان خلاف چھنا آج دے بنا یہ کو دیکھا حق بنا دما چھے ہمچو ڈیل میں پس بنا اپو زمچن درو دے پارا چھنا بنا ہمچن درو پارا نعوذ باللہ حالانکہ سون چھے اعلان سون چھے ایمان یہ نماز مز عطایات اس مز درو دین پر سو نماز چھن قبول سو نماز چھن قبول نماز اندر عطایات اس مز درو دین ابراہیم پر جنازہ سندر درود ابراہیم پڑھو مگر دپان درود سوئی یت مہر ترو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پانس پڑھا یمچ ترغیب صحب صبن دت پہ تابعین رود عمل کران یس پہ تبا تابعین رود عمل کران اور یت پہ عمل کران تم تمام مومن قیامت تانے یم قرآن و سنت دائی آسن یمو قرآن و سنت علم آسن حاصل کر بہرحال یہ نظر بن حارث یہ روز کوشش کران اتھے کنت یمو لگ ون شکو کو شبہات دوبخ ات اندر ہسا کرو واریاہ زیادہ سرگرم یہ گئی واریاہ زیادہ سرگرم اس شیطانی کروب چھنا آسن اتھ من اکثر لوگ سرگرم اگر کن جائے خاندر وغیرہ آسن پتہ گیون وول یا گیون واجن آسن تھی وچو اتھ یہ ٹینٹ وغیرہ دس آسن یہ پھل آسن چھنا آسن مگر یہ کن جائے اجتماع آسن جمع اس فرض کتا لوگ کس نفر ٹینٹن اندر پہ گزرو کس نفر یہ مسجد اندر جمع بعض لوگ یمن دعوہ گو تم آن دپان اعلیٰ مرتب مگر ونکس آن گرن اندر بہت کیا بہت کیاز کہ یہ شیطان سن ساتھی بن انسان گھس ون بہ بہن حق پہ انسانس اس کن مسجد من اکوئی جمعہ قسمت ام خطر گھس نک دائی تو اختی بامر بلکہ انسان گھس اصلاح کرو لوگ یہ جائے اس خطیب یہ جائے ہند زندار آسا اللہ تعالیٰ کر امس پگہ سوال ات بستی متعلق ات مز آم کمزوری کیا چکور تھا یمن اسلام سہ جمع دہ وقت پہ آو سہ کیا کر دعوہ بہس وفادار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نماز متعلق اس کہ یل جمع اذان گھس تھی یو دوران دوران مسجد کن مگر افسوس مقام اگر ونی گیونچ آواز آپ دب لگان انسان اوکن
دوران دوران گژھن مگر یہ جایا چھ سیرت بوزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام خاطر چھ سانہ خاطر وقت اچھ وقت ام خاطر اچھ ام ساتن خطیب ام ساتن امام خطبہ چھ اختتام کرا اچھ گرن منز نیرا امن گرن اندر کس سکون آس واللہ ممبر رسول صلی اللہ علیہ وسلم پیٹھ صوبان کس سکون آس امن گرن اندر یمن گرن اندر آس نئی سکون یم آسن پریشان حال کل آسا غم آسان صبح آس بیا پریشانی آسان کل آسا مصیبت آسان صبح آس بیا پریشانی آسان کیاز یم چھن اسلام وفادار یم چھن اسلام دعوت بوزن خاطر تیار دنیاہی معاملن اندر برہ برہ آسان مگر یہ اسلامی معاملہ آج نعوذ باللہ حقارت زانان یہ اسلام چھ حقیر زانان مگر کاش یمن آسہ تم سات وقت پتہ یل یمن موت چھ کل کہ طرف یوان پتہ چھ دپان اے تم روح یس بدتری روح چھ یت ناراض چھ کائنات رب ول رب سز ناراضگی اندر نیر نی اگر ام سات معاملہ یمن پتہ آسہ واللہ العظیم رات اس یک نہ آرام تہ کہین دہس آس نہ سکون تہ کہین یتانی نماز آس پران یتانی تہ قرآن تلاوت آس کران یتانی تہ سیرت مطالعہ آس کران یتانیت نے اسلام خاطر پن مال آسن حضر تھوان یتانیت نے اسلام کی خاطر پن وقت آسن حضر تھوان کم لوگ ونکس دعوا پہ غور تک کر حدیث کیت مگر یل میزان لاگن یہ پنس پانس اہل الحدیث ون وول یہ پنس پانس حنفی ون وول آج جائے سری زیر اسلام کس معاملس مز سری اسلام دشمن بنے نش اسلام محبت کس دلس اندر اور بلکہ اسلام لورانس اندر ساروی کھت زیادہ ات ونکس مسلمان وقت کس مسلمان سن خوشی وز تہ اسلام ست بغاوت غم وز تہ اسلام ست بغاوت خوشی وز تہ اسلام نش دور غم وز تہ اسلام نش دور نتیجہ امیک نیرا یہ ام سند خوشین اندر تہ اسلام مخالفت نتیجہ نیرا امیک یہ ام سند غمن اندر تہ یہ حض یہ اسلام مخالفت امیک نتیجہ نیرا یہ خوشی تہ گسان غمس اندر تبدیل امیک نتیجہ نیرا یہ غمس اندر زیادتی گسان مگر وچھو مشرقین مکہ یہ یہ دپان تراو شبہات یمن لوکن ہند دماغن اندر یہند ذہن اندر روزو مسلمان خلاف پروپیگنڈ کران اور پتہ کیا رود ون اے آسا ون پنس پانس پیغمبر راتس یہ خواب وچان راتس یہ راتس یہ خوابس من وچھو پگہ یہ پتہ یہ تلاوت آسا کران مزہ ون مزہ پنہ ام قومی پانے مخالفت کران اور ونان دپان ہے نسا یہ سا سہ شخص یہ پانے کت بنا یہ سوچان کت پانے بنا پہ دپان نعوذ باللہ یہ پانے بنا پہ دپان یہ مے پہ نزل مے کور اللہ تعالیٰ مے پہ نزل مزہ امہ علاوہ دپان ہے نسا کھان انسان امس نش یوان سہس ہچنان کت مزہ دپان نا یم چھ بیئی کی انسان امس اور یم چھ امس مدد کران ات مز یم چھ یکجہی بناوان مز دپان نا یم ہسا چھ پرانی لوکن ہنز افسانہ وغیرہ سوئی کران جمع سوئی لیکھناوان پتہ چھ تم چی تلاوت کران صبح شام تم چی تلاوت کران مز دپان نا یہ کنت کہنن پہ جن تہ شیطان چھ نازل گسان یتھے کن چھ نعوذ باللہ یمن پہ شیطان یا جن نازل گسان یمے چھ یمن قران اران پتہ چھ یم تہ یاز یہ حض تلاوت کران مگر یہ یہ مشرقین مکہ یہ الفاظ یہ دہراوان اللہ تعالیٰ کر سات سورہ شورہ آیت نمبر زہت اکو زہت زتو اللہ تعالیٰ کر آئی مبارک امہ سات نزل کل حل انبیوکم علی من تنزل الشیاطین تھی ون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حل انبیوکم کیا رب دیو نا تہ خبر رب دیو تہ خبر رب ونو تہ کیا من تنزل الشیاطین کہ کمن پہ شیطان نزل گسان تنزل على كل آفاق نصیب شیطان تمن ہر اکس انسان سے نزل گسان اس گناہ گار اس انسان گناہ کرن وول آس اس انسان اپز جور آس یمن پہ شیطان نزل گسان نہ کہ شیطان گسان نزل نعوذ باللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ شیطان گسان اپز زہرس پہ نزل شیطان گسان تمن پہ نزل
یم گنہن اندر لت پت آسن یم گنہو سیت بلت آسن یم اکوی زیر آسن حالانکہ مشرکین مکھنا ونہ تو کیا چھو ونہ کہ یمن پہ شیطان نظر گسان تو یہ چھو پانی ان کا چھن اعتراف کران کہ پوئی زیر چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوئی زیر چھ یم چھ صادق یم چھ امانہ دار مگر یہ مشرکین مکہ یم روز پانی تدبیر جیری تھاوان اور یم روز ونان یم الفاظ اللہ تعالیٰ نے یم آئے مبارک نازل کرے اللہ تعالیٰ دیت یمن یہ زن برکاتن ہن جواب اور امہ پتن یم مشرکین مکہ یم روز بدکری اندر ملوث چھ ہمیشہ گسی آتاؤ یہ کن انسان چھ کن بدکری اندر ملوث گسان آز تہ آز تہ پتہ ییل امس ات بدکری خلاف چھ نا ونان حالانکہ کنس عالم ہاں خطیب چھ ات تنقید کران امس معلوم آسان یہ کرن وول کس بس یہ دپان مولوی صبس شاعر آمد میونے ون ام کور میٹنگ حالانکہ مولوی صبس پانس یہ خیال تھا تو عام لوکن تہ خیال تھا یس کمزوری اس من یہ تر یل اس اصلاح کر یل اس پتہ آس نو پتہ ون تو یہ برائی ون بنان زمہ دار کلکم رائی و کلکم مسئول عن رعیته ہر کانہ زمہ دار اور ہر اکس یہ ام سز زمہ داری متعلق پرزگار کر تو ہم تو مگر انسان چھ کران نکاح بس یہ امس پتہ شاید اتنا پنہ پان زمہ دار آس ون پنہ اہل و عیال زمہ دار آس پنہ خاندان ہند زمہ دار آس ام پتہ اللہ تعالیٰ سندس اولاد پہ یمن اولاد ہند تہ زمہ دار آس امس گھس پگہ سوال امس یہ پگہ پرزدار یمن چیزن پہ کر برحق یہ مشرقین مکہ یم پنہ تدبیر چلان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف کن سات ونان یہ سا نوز بلّہ مجنون یمن جنون یہ اور ام پتہ جنونس مجھے عجیب و غریب کت سوچان پہ تر سجائت ونان یہ کن شاعر ونان سجائت پن شاعری اتھے کن نوز بلّہ یہ جنونس اندر کت بوزان کت سم یہ یہس دماغس من پہ سجائت لوکن ونان اور ام پتہ اللہ تعالیٰ کر ات متعلق سورہ شورہ یم آئے مبارک نزل اللہ تعالیٰ فرمو یمن آئے مبارکس اندر و یتبعہم الغاوون یم شاعر یہند پیروی اکثر تم لوگ کران بیکل لوگ آم نافہم لوگ آم شعر پیروی کران علم تر انہم فی کل وادی یحیمون کیا تشن وچان شعر پریت کن میدانس اندر پریت کن وادی اندر کور ثنان یعنی ان چھ علم آسان ہم چھ ہم تہ منگان اتی آسان یم رب سن تعریف کران اتی آسان شرک کران اتی آسان یم اکس سائڈس گسان اکس آسان یم بیکس سائڈس یعنی یمن چھ کانہ علم خاص آسان یمن شاعری من چھ یم صحیح شاعری تہ کران من چھ یہ شاعری غلط تہ آسان یم چھ مزہ اکس فیلڈس مز آسان من چھ بیکس فیلڈس مز آسان مگر کائنات رب فرماون وانہم یقولون ما لا یفعلون اور یم شاعر یہ ونان چھ یم چھ پانی کران آسان کہین یل کہ زن یم آئے مبارک یم نازل گئی یمن مز آو ون کہ یم شاعر مز یم زر یم خصوصیات شاعری ہند یم من چھ اخ خصوصیت تہ یم شاعری یم شاعران ہند خصوصیت یمو من چھ اخ خصوصیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندر لہذا تہ کت کن چھ ونان یم چھ شاعر تہ کت کن چھ ونان شاعر یم شاعر چھ یمن چھ پنہ خصوصیت الگ اگر یم خصوصیت آس پیغمبر صلی اللہ علیہ وسلم تیل اگر تھی ورو تھی شاعر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یمو من چھ اخ خصوصیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند پیروی کرن ول شاعرن ہز پیروی کرن ول کم آئے ون یم نافہم نا سمجھ مگر یہ جائے کیا ون پیغمبر صلی اللہ علیہ وسلم ہز متابع اتباع کرن ول پیروی کرن ول تم کیا تم ہر کن معاملس اندر پنس دینس اندر پنس اخلاقن اندر پن کردارن اندر پن تصرفات اندر پن معاملات اندر ہر کن معاملس اندر تم صحیح ہر کن معاملس اندر تم صحیح اور تم چھ کن تہ معاملس اندر بہکاوس یا گمراہی اندر بلکہ گمراہی چھ تم نزدیک تہ گسان بہکاوس تم مومنن نزدیک تہ گسان اتھے کنیتھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیر کال اکس یت من کور ثنان پگہ بیس معاملس من نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکسی رب سن دعوت دسول اللہ صلی اللہ علیہ وسلم اکی دینی دعوت دان
Rasulullah sallallahu aleyhi ve sellem açı akidiniz davet iman eksi vaç kulçu belama Rasulullah sallallahu aleyhi ve sellem yemçin şehrin hipoy kal ahkata samana subaz ve ahkat belki yemruun hemiş o yatane zindes atane trudim hemiş rabsi kul belama Ata rodim hemiş eksi dine sol balavan. Ata rodim hemiş eksi dine sol balavan. Or niyara niyara. Hacatul vid hasan dar farmo Muhammedun Resulullah. Sallallahu aleyhi ve sellem. He ben kimin yarın? Ben kimin intikal karın? Tahini kim göda saldır? Magar menu muttabiah. Menu ummetiyo. Menu parvi karın valiyo. Zıçin şutun kıldır davan Muhammedun Resulullah. Sallallahu aleyhi ve sellem. تركت فيكم شيئين توي خاطرش زچيز تراوان محمد رسول الله صلى الله عليه وسلم يستي من مضبوط يسارتو غارن ترشو محمد رسول الله صلى الله عليه وسلم لن تجلو بعدهما سوغست ما ركد پت گمرا سروج هميش سيز بيت قوت حتى يرد علي الحوض يلتقي هوز كوثر اسمه ملاقات محمد رسول الله صلى الله عليه وسلم جو حاجة الوداع صدرته رسول الله صلى الله عليه وسلم زكي انسان كتر ابو قران بيجي سنة رسول الله صلى الله عليه وسلم يهج دير يهج اسلام اصل معك والامين شو اتكت عمل كارو اور يس اخرت عمل كاري سوغاس نے زحت گمرا اتان کس نے سو گمرا یتان سو ہوزی کام سے رسپیکٹ تریشے تریش تا نام بولاس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اس سواب یا اس سو تریش قیامت دعا سن انسان کر ان اچھا علاج تا اساس محسوس اتا واس کلس نزدیک کاشی اس بڑے حساب اور کنا اسن پنو پنو گنہو مطابق انسان گرفتار کرمت مگر ستریش چا نا اسن ساتن نو رب سید حکم سوئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یوسی تریش دم جی پچھن ساسن وری لگے سن تریشی پچھن ساسن وری کنے پیاسی محسوس یہ تریش چا نا اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر مسلمانو غور فکر کرو اجات فرمو فرمو اخ جماعتی یہود اساسن چمکان یہود اعزاسن چمکان یہود لباس اس چمکان بہ فرمائی من نانو امتیو ولی جیو تریش سو تریش جیو جم سے تریش اگر لو پچھا ساسن ورین اور یم یل مگر منز گس رب سن حکم سے پرد ہویل بکر بیان اے من رب پرد کیا گو ہویل یم کیا جائی من نزدیک چنا یم چا نہ حق بتریش رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی حکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہین ہشن پتا تہین انتقال کریو یمو کم کم بدعات کر یمو کم کم خرافات کر یمو کم کم نئی وقت کی دین اندر یمو کم فتنن اندر گئی دنیا اندر مبتلا اسلام کس ناوس پہ باقین فتنن اندر باقین چیزن منوک اسلام یس پیور اسلام اس یس اسلام حجت الوداع اندر دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیور اسلام تو ہے یمو یمسی امامن پت پت پکان یمسی رہبانن پت پت پکان یمسی باقی لوکن پت پت پکان یمو ترو ہے چون دین بس پشت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے مسلمانو پنن پان کرو ہوشار پنن اہل ویال کرو ہوشار قران کو مطالعہ کرو احادیث مبارک کو مطالعہ کرو سیرت کو مطالعہ کرو یہ کنا کے زن اسی معلوم سب دے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم ظلم و ستم چ برداشت کرمی یہ اسلام کی خاطر کم تخلیق چ برداشت کرمی اسلام کی خاطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحال اتا یمن ودن اتو شو بنان رسول الله صلى الله عليه وسلم نعوذ بالله شاعر يمچ نعوذ بالله دیوا نا شاعری سچ یمن نشی شاعری یمن سے کم وابسته نشی یمن شاعری سے کم وابسته بلکہ یہن دین چکو نے دین ہمیش روی پتی دین ایک دعوت دیوان یہن رب چکو نے رب یمش دین چی دعوت دیوان اور امیلائی یم چی دیوان دعوت سیز وجن یمو وی نکال ایک سایت کن پکیو پغامون خوبات اپنیو نا یمو فرمو اگر ترائی لکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشر پکیو لاخر خواب کے جنس اور اخرائی دشن چی خوابت کن بیگو لکی فرمو یوسا سا یہ سیز وقت چی فرمو کیا سا چی صبح چی سیز وقت چی یوس دی انسان اف سیز وقت پک
أمك أنجام تبروكون يجي بكان بكان غيسي يوايت جنة تصدر. مگر فرمو كيم دشين خبر باتش فرمو كيم تشياطان سزوا. دينش؟ أو يوسيم سيد بيت بيت. يعني أخل كيرين أخرائي كم أي أخل يهزل كير ده كم أي يجي إنسان سيد بيت بكان ولاس إن سوا كيم لكير ست يهزل تقليل. يوسي بيا أخل كير بيا أخل إن يم تواطن وان إن تقليل. يم دشين خبر يم شياطان سو باتش. يمن بيت بكان ولا يواطن وان إن تقليل. أبي فرمو تم ساتن يم ساتن عمر رضي الله تعالى عنه تم الصحابة بيان كل كم يوان ستقوى كسرنا أبي بن كعب رضي الله تعالى عنه فرمو نسيا يا زمجتا كير دار وقت كم تجبر كير يعيش دشة تقول آه كم وسيب ما تاملي أبنو فلن فان جيرس فاني فلو وجهس كوكز فرمو سوه بتاعه يوه بيه يعني إنسان إنسان بيت بقنا إنسان وش بتشاؤن فلو جسم إنسان وش فلو جيرس فان جيرس بقناون تاكي يميم دشيت خوري ماتل في شياطين شيء يمسا نيمس بعدين فتنة ندر مطلع كاري مگر یکم سین خود جو مسلمانو اگر مین کا غلط اس تاچ تو جو حق تھا وان تو ہونی می یا جائے زون غلط تو ہن یکم سین خود شو ممکن کہ انسان ہے کہ گن ہو نش بچ انسان ہے کہ شیطان سے جو باتوں نش بچ تے سج وے پر پے یہ جو مسلمانو تم سین خود والله یہ ہز تم سین خود شو ممکن یوس قران کو مطالعہ کر یوس احادیث مبارک کو مطالعہ کر اب یہ یوس سیرت کو مطالعہ کر رسول الله صلى الله عليه وسلم سير برهن تريم نقطه وسيا يسمو تدبير سوچ تريم سوچ کہ مسلمان متن احترام کو شکو شبہ پرتگن اپوزونو يم چ يي تيم چ تي اور ام سے دور آو يمن دمون دعوت دل يس رسول الله صلى الله عليه وسلم يمن دعوت دي سجمون يمن ان کے وجہ سے تم پرتگن ہو وجہ سے بوزن کہ اور تویم یوس پات بحث اوس حمد مکی بحث کران اته کنات سیم رسول الله صلی الله علیه وسلم خلاف یوس پن یمن یزید اوس یمن بحث کران بے شمار بحث کران کت کنات کران الله تعالی نظر زندگی دیس ان شاء الله ایت جو مسند در کرم مزید وزار رب اسم گور ما بول دی عمل کر توفیق واخر دعوانا ان الحمد لله رب العالمین جهاز چون مسکور آلا گذره مز سرما بیگم اما چون مزید کل تا پانس سوز می تو بیدن زگا کل تا پانس سوز می اللہ و تعالی سنگو ربا جنت الفردوس کرد ستا احسان و رب دنیا سندر یم خطا چیز گمت ما پرزه احسان و رب کبر هند عذاب میشت از محفوظ رب عشت تیز کبر هند عذاب میشت محفوظ یم تی گذره بید تیم تیز کبر هند عذاب میشت محفوظ از کرز زنده مغفرت بیشم بیاقا گذرش چونکه مسجد اندر یچیم یا پرامون تی پاس وغیرہ ترامنز اور ان خاطر شو گزارش آتشن تھوڑا بھی انتظار وغیرہ لگاو لہٰذا تمام لوگوں گزارش آت اندر کرو معاونت کیازکہ پن گھر اندر یہ وچان اخ انسان چھ مکان بناون اور ان خاطر کتا تقدر چھ کران آت چھ اخ کام کران دپا چھ نام چھ میں کام کرن وچھ یہ کام کرن انشاء اللہ تعالی سن گھر اگر اس اللہ تعالی سن گھر آباد تھون انشاء اللہ سن گھر گسن پانے آباد رب کر ضرور سن گھر آباد یہ بے روزگاری چھ انشاء اللہ کر پانے رب بے روزگاری دور مگر شرط چھ یہ اللہ تعالی سن اگر اس اخ قدم یم اللہ تعالی یہ اس کو اخ قدم یعنی ان خاطر چھ کوشش کرن اگر کوت اس دولت اس انسان اس مگر رب سے مے تن در اس خرچ کرن ول پگا مے الٹ بابا اس کو یعنی انسان نیران چھ ام ساتن چھ یہ بوزان اس فخر چ آواز یہ دفن چھ دای مکان پچھ یہ بوزان یہ بوتن ہز آواز یہ انسان بوٹ وغیرہ شاس لگی یہ فخر چ آواز چھ یہ بوزان یہ مے کیا چھ یا تنے تو سی اللہ تس یا تنے تو سی رشتہ دار تس یا تنے تو سی پر مال و دولت مگر یم درے واپس یم چھ نیم سو امی موجود چھ ونی مایت بوزان یم اسا درے یم درے چھ سری کوشن پٹھانو بے وفا یم وچھ نی ور سو مگر یو ور چھ من سر سی پلے نام اگر اخ رپے اس نو رب سے وائت اندر خرچو فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کہا انسان سارے ویلیس برابر مسجد بنائے یعنی سارے ویلیس چیزا خرچی لائے نا یہ سا رپے دی مسجد خطر مسجد خطر کر یہ سا رپے خرچ ہر موقع اللہ تعالیٰ بنائے جنت صدر امسو گھر اور یہ تو دوشو حسان از اچھو پرابلم کا سام آرے دیشو مریا جوان کے فون اس کرا تو پان اوور اس نماز جو آئیس اس پاک تو آن نبر کے نماز پر اچھن جگہ آسا کی اور تشو حسان جائے ہنسے شتے گی انشاءاللہ اسے امید کہ بروکن کرو اسے ہیر میں سوی دری منزل چیم خطر تو کوئی تاگ دو مگر اسی تیلے ممکن یہ تو آتندر مدر
مدد کریم آج تک کر امہ خطر بھرپور تعاون اور یہ نس تہ مدد کرن انتظامیہ کمیٹی اس ہم سے کرو رابطہ ان شاء اللہ امید تھی سری کرو مدد اور آج کرو خصوصی طور امی خطر چند جمع یہ جائیں کرو تھی مدد اللہ تعالیٰ کرو دنیا سندر تہ آباد اخرت سندر تہ آباد ان الحمد للہ ان الحمد للہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدیه اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد عباد الله رحمكم الله ان الله يامركم بالعدل والاحسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله اكبر والله يعلم ما تصنعون اللہ تعالیٰ سمو احسن ورم بوز عمل کرنا توفیق ربایت مائنی سمجھن یم سائز حاجت تمس کر عطا رب اگر کس کا مشکلات تمس کر سہل تو آسان واریا مسلمان بیمار ہسپتال گھرن اندر سارے مدد مغرمس رب سارے کا شفائی قائم لا رب سارے کا شفائی قائم لا احسن رب اس کر زندہ مغفرت رب ان گزرم تمن کر مغفرت تمام مسلمان کر مغفرت اس تک کر مغفرت یہ بستی اندر ان گزرم تمن کر مغفرت یہ مائنی سمجھن یم سوز گزرم احسان رب سن تمام گناہ کر معاف اس بچاؤ ہلاک کرنے والے گناہ نش اس بچاؤ مصیبت نش اس بچاؤ آفات نش تم گزارش ناگس نشاندہی اس انتظامیہ کمیٹی یہ ذمہ داری طرف گزارش ات روزو موجود کیا آپ نشاندہی لہٰذا روزن سی ذمہ دار تو باقی عوام لوگ تک موجود السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بیس سائن اتم شمرہ سن تقریب یہ شاید نیبر کن اس کا جو مانت وجہ وعلیکم السلام